ذاكره اسي يهودي سسكا كعب ابن اشرف بنتس دا حضور صلى الله عليه كره كرين تسكا پورا بلا بارے کا حضور صلى الله عليه وسلم نا ایجوٹے شعر اشعار پیش کرے گا تو حضور صلى الله عليه وسلم کرے اسے صحابی سرائی کرے تا نا خط لکے دا می ٹیم نا سے بلو وڈیرا بلو اسے طاقت والا بندہ کا سسکا جی او اور اونا اہم ان کا مسئلہ دا دے کہ ایٹے میں کرے بندہ تھیں کہ اسے عام و کمرس تفین کرتا ہوگا دادیں کہ دا بلا ایلو ایک کلہ اتنی آتیں کہ تفیسوس دا آراد کی نیسے لوگ اس نا دا جگہ کرے اونا انا چوکی دار وارا تیر اندازہ کسر وانا لے سلی سورا دشمن نا دفاع کرے رہے گا ٹک تسر اور خصوصی طور پر یعنی امو زمانے ٹر جگہ دیر ملیتا ہوگا دا تھیں کہ خصوصی داڑی دیون اس تفیسوس دا امو دیونی تا دا دیونی تا اور دا اونا کلہ ہے آراد نیسے لوگ اس اوڑے اونا کرے دفاع والا امو ارا باڈی گارڈ اکتا سر و اموڑی کرے سلی سورا اور انہیں دفاعی کرے رہا تین تک کعب ابن اشرف یہودی سس سکا اور وہ کرے حضور صلی اللہ میں بعض کرنگ مرنگ تس سکا تو اسے صحابی سے نوجہ حسن وہ دی کرے قتل کرنے گا جی ہاں جی جی نا دا فوق نا دا سنا تفو کو بس میں انہیں ندا دے ٹھیک ہے اور دو سب سال کے دیوال دے طرف اخم اور موٹا دیوال لگا لے میں راہ قبل دیوال خلت سن بھائی یعنی نہ دان امیری نہ بارٹ پارا کہ مخلوق کرتے ہیں کہ کلا ستے رہا کیونکہ وہ چونکہ دیوال ہے نا سا ہمو کو تو پھر دا امے تے منا امیر اس دا قبل بلا ایلو تفے کی مزدوری کر فیک بندہ کہتے کہ بابا پیسے پیسے تقسیم کرے گا تفے کیونکہ دا سینو پکا کھن بندہ اگر بلو بلو بلڈنگ تے پھر جی تبدیل تو مت سنی لیکن مطلب جاگا نا جو اونا اونا زمانے چ کرے دا ایریا مچ باغ مسلی یعنی دا پیدا قلت کھنی تو کو باغ تو اردانہ قلت پترنگ مشکل ہے سنا جنا مو صحابی انا ترتیب کرے گڑا تے ناسلا تبار ٹھیک کری تو نے گڑا ان کے مول سے بنفین نہیں تو ولا بس تک داڑے دروازے ملا ریک تے پترنگا تو تیٹی اوڑے قابض مسر اور خلقو అంటే ఆరా బందక్ తోన్ ఓ ముఖాల్ఫత్ కరే కే ఓ బందక్ దాది ఖస్మింగ్ నా నా ముమ్కిన్ అస్ కే దాది ఖస్మ కేవత్ బందక తవక్ జావ్ తోర్ జిన్ దేత మాల్ దాయస్ సక పిషన్ ఓ ఇన్ తవక జీ అమో కషార్ లికక్ పిషన్ మఖ్లూక్ కరే కరే దా తర్జట్ హోనా నిజాం బస్ వాలా తవక్ యా తస్ దీవా అబ దమర్ బోల్ దా హజూర్ లా జుమ్ పడి దేటి ఎస్ సక చిక షేఫ్ జుమ్ గదా నో మచ్చా దుకో మచ్చా మచ్చా దా మచ్చా నా చిక ਚੱਲੋ ਵਾ ਮੂੰਹ ਨਹੀਂ।